ولا تنصروہ، اے میرے محبوب دا غلام ہے۔ اللہ دے نبی دی طرفوں اعلان ہے، کوئی ݙیکھݨا نہیں، کوئی جھڑکݨا نہیں۔ جیڑھے ویلے حاجت پوری کر گھدی ہے، حضرت بلال نے جوان دا ہتھ پکڑے، حضور دی بارگاہ وچ گھن آئے۔ ایکوں پتہ لڳ ڳئے جو کم چنڳا کائنی تھیا، میرے کول غلطی تھی ڳئی ہے۔ ہتھ کمبدے پئن، پیر کمبدے پئن، وݙا پریشان تھیا کھڑے، شرمندہ تھیا کھڑے۔ تساں جج بݨ کے نہ سݨائے تے میں وی نبی دا نوکر بݨ کے پیا پڑھدا۔ میرے نبی نے پہلا سوال کیتے، فرمائے نے، جوانا کتھوں آئیں؟ آہدے، لجپالا فلانی پہاڑی کنے آیا، پہلی واری آیا، میں تہاݙی زیارت واسطے آیا۔ میکوں پتہ نہ ہا جو رب دے گھر دی شان کیا ہے، مینوں پتہ نہ ہا اللہ دے گھر دی عزت تے مقام کیا ہے۔ میرے نبی ناراض نہیں تھئے، سئیں نوں غصہ نہیں آیا، سئیں ناراض نہیں تھئے۔ ہووے ذوق دے نال اللہ دا قرآن سݨاواں، میرے نبی نوں غصہ کیوں نہیں آیا؟ جیڑھا قرآن سݨنا چاہندے، سڄا ہتھ چا کے ٻولے، سبحان اللہ، ماشاءاللہ، الحمدللہ۔ اس محفل دے اندر خواجہ خواجگان، پیر طریقت، رہبر شریعت، حضرت خواجہ فیض المصطفیٰ شاہ جمالی صاحب، حضرت قبلہ خواجہ صالح محمد سئیں وی تشریف فرما ہن۔ اللہ دا قرآن سݨو، ایمان تازہ تھیسی۔ فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، علامہ قاری محبوب احمد چشتی صاحب۔ ہاں، میں قرآن پڑھے، میکوں پڑھدے چس آئی ہے، تہاکوں سݨدے چس آئی ہے۔ ساؤنڈ وی ہے فاخر، ایکو ساؤنڈ، ماشاءاللہ۔ تھوڑی ایکو ݙے تاکہ میں چس نال قرآن پڑھاں۔ بے نیاز رب العالمین فرمائے، فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله جنہوں قرآن چس لڳے، ہتھ چا کے ٻولے سبحان اللہ۔ آؤ سݨو، سݨو، اللہ فرمائے، میرا محبوبا، اساں اپݨی رحمت دے نال تہاݙا دل نرم رکھے سے۔ تساں اللہ دی رحمت دے صدقے بڑے نرم طبیعت والے ہو۔ ایں واسطے تہاݙے سڄے تے کھٻے غلامیں دا جمع غفیر ہے۔ میرے نبی نے پہلا سوال کیتے، کتھوں آئیں؟ آہدے، فلانی پہاڑی کنے آیا، پہلی واری آیا، میکوں پتہ کائنا جو اللہ دے گھر دی شان کیا ہے۔ نبی سئیں فرمائے، کوئی ڳالھ نہیں، إن المساجد بنيت لذكر الله۔ فرمائے نے، نوجوانا خیال کریں، اے اللہ دے گھر خدا دے ذکر دی جگہ ہے، اے پیشاب کرݨ دی جگہ نہیں، اے ذکر خدا دی جگہ ہے، اے تلاوت کرݨ دی جگہ ہے، اے سجدے کرݨ دی جگہ ہے۔ ساتھی صاحب، میرے نبی دے سمجھاوݨ توں صدقے اڳلا جملہ سݨا، ایمان تازہ تھی ویسی۔ میرے نبی فرمائے، بلال، جی سوہݨا لجپال، اے ساݙا مہمان خالی نہ ونڄے، ایکوں گھن ونڄ بیت المال، ہݨی تے فی الحال۔ سفر کریسی، میں اللہ دے نبی دی سخاوت کوں یاد کریسی۔ جیڑھے ویلے سواری مل ڳئی ہے، چادراں مل ڳیاں، اے سواری تے چڑھ ٻیٹھے، اکھاں وچوں موٹے موٹے آنسو نکلدے پئن۔ کہیں پچھے، جوان، رووݨ دی وجہ کیا ہے؟ جملہ سݨا، ایمان تازہ تھیسی۔ آہدے، ما رأیت احسن معلما من رسول اللہ۔ تکبیر! نعرہ رسالت! نعرہ تحقیق! نعرہ حیدری! محبوب احمد چشتی صاحب! رو کے آہدا کھڑے، ما رأیت احسن معلما من رسول اللہ۔ آہدے میں وݙے وݙے محسن ݙٹھے نے، بڑے بڑے استاد ݙٹھے نے، بڑے بڑے سمجھاوݨ والے ݙٹھے نے، سوہݨے عربی جیسا میں محسن نہیں ݙٹھا، میں معلم نہیں ݙٹھا، میں استاد نہیں ݙٹھا۔ کیویں ݙیکھ سڳدا ہاں، ایکوں پڑھاوݨ والا خود رحمان آپ ہے۔ ہووے ذوق تے میں اللہ دا قرآن سݨیندا ڄاݨاں۔ اے لمحہ ہے، اے ویلا ہے، ایں ٹائم آسمان تے یا ستارے پئے چمکدن، یا سپیڈ 103 وچ سوہݨے نبی دے پیارے پئے چمکدن۔ میرے نبی کوں کئیں پڑھائے؟ پڑھاں چا قرآن۔ رب العالمین فرمائے، بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان خلق الانسان علمه البیان۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان. اے تاں اڄ پتہ لڳے تے قرآن دے عاشق ہے ٻیٹھے۔ سبحان اللہ۔ اے رو کے آہدا کھڑے، ایہو جیہا میں محسن نہیں ݙٹھا، ایہو جیہا میں استاد نہیں ݙٹھا، ایہو جیہا سوہݨا وی میں نہیں ݙٹھا۔ میرا نبی کتنا سوہݨا ہے۔ ہے ذوق تے میں نال قرآن سݨاواں۔ بسم اللہ الرحمن الرحیم، والضحى واللیل اذا سجى، ما ودعك ربك وما قلى، وللآخرة خير لك من الأولى، ولسوف يعطيك ربك فترضى. ایں جا آکھاں زلفاں مدنی دیاں، واہ واہ، زلفاں مدنی دیاں۔ ہتھ چا کے، ہتھ چا کے، زلفاں مدنی دیاں، واہ واہ، لب کھولن تے نازل ہووے قرآن، زلفاں مدنی دیاں، واہ واہ، زلفاں۔ جی ہاں، بسم اللہ۔ اے میݙے بھرا میکوں کہ پاݨی تے پی ڳئے۔ میں کہ جیڑھا میں شربت بیٹا پینداں نا، ہیں کنے وݙا شربت ہے ہی کائنا۔ آپ کݙی پاݨی پی تے تقریر کیتی کوئی نہیں۔ اچی ٻولو ذرا سبحان اللہ۔ زلفاں مدنی دیاں، اے سمجھ نہ آوے۔ میݙا سرائیکی دا بڑا حسین شاعر علامہ ظفر حسین ظفر صاحب لکھدے، ہر حسن دی جڳ وچ قیمت ہے، سئیں دے زلف دے ول دا مُل کائنی۔ کونین دی ظفر، کونین دے سجدے قرب ݙیکھو، سئیں دے کئی ہک عمل دا مُل کائنی۔ ہر گزرے دور دی او قیمت ہے، سئیں دے گزرے پل دا مُل کائنی۔ کونین دی ظفر جو قیمت ہے، نعلین دے تل دا مُل کائنی۔ او انہاں زلفاں توں میں جند ماراں۔ جنہیں ہتھ سلامت ہن، ہتھ کھڑے کرو، حضور دے نام تے لہرا کے آکھو، انہاں زلفاں توں میں جند ماراں، او جیڑھیاں اپݨیاں حسنین دیاں مہاراں، زلفاں مدنی دیاں، واہ واہ زلفاں۔ ہک میں ہک منٹ قاری صاحب کوں تاکہ اے وی نال پڑھن۔ زلفاں مدنی دی۔ انہاں زلفاں چ جیڑھی پاکی۔ ولا ٹائم گھنسو تے میں پورا میلاد پڑھساں انشاءاللہ۔ ہݨ جیڑھی لائن جڑی پئی ہے، لائن سدھی ڄاݨے تے لائن ڄاݨے، نانا حسنین ڄاݨے۔ انہاں زلفاں چ جیڑھی پاکی، 1.25 لکھ نبیاں دی لڄ، زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں۔ جبریل علیہ السلام میرے نبی کوں ݙٹھے، پچھے نے، سوہݨا، تہاݙے زلفاں دی تعداد چوکھی ہے، کتنا ہے؟ میرے پاک نبی، غیب دان نبی فرمائے، جبریل، میرے زلفاں دے والاں دی تعداد ہے 6 لکھ۔ سارے ٻولو سبحان اللہ۔ فرمایا، تعداد ہے 6 لکھ۔ جبریل عرض کیتے، سوہݨا، 6 لکھ ہووݨ دی وجہ کیا ہے؟ میرے نبی فرمائے، جبریل، ہک زلف دے بدلے 70,000 جہنمی کوں خدا جنت عطا کریسی۔ اڄ جیڑھا چندرا ملا آہدے نبی کوں غیب دا پتہ کوئی نہیں، اوکوں آکھ ظالما، تیکوں پتہ کائنی، نبی تاں خود ݙسے، میݙے زلفاں دے والاں دی تعداد 6 لکھ۔ نبی تاں خود ݙسے، جتنا آسمان دے ستارے، اتنا میرے عمر دیاں نیکیاں۔ نبی خود فرمائے، توجہ ہے تہاݙی یار، خود فرمائے نے، شب برات دی رات قبیلہ بنو کلب دے ٻکریاں دے والاں دے برابر۔ میرے نبی فرمائے، میری امت دے لوگاں کوں خدا بخش ݙیسی، جنت عطا کریسی۔ پتہ لڳدے میرے نبی کوں قبیلہ بنو کلب دے ٻکریاں دے والاں دی تعداد دا وی علم ہے، ستارے دی تعداد دا وی علم ہے۔ او جیڑھا نبی ستارے دی تعداد ڄاݨدے، او جیڑھا نبی ٻکریاں دے والاں دی تعداد ڄاݨدے، اے سوہݨا نبی بے کشادری دی غیور صرف مسلماناں نوں وی ڄاݨدے۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ سبحان اللہ، میرے نبی دا حسن کیسا ہے؟ قاری صاحب توجہ نال سݨائے۔ تیری میری روحانی اماں ہے، عائشہ پاک فرمیندی ہوندن، لنا شمس وللآفاق شمس، وشمسی خیر من شمس السماء، فإن الشمس تطلع بعد الصبح، وشمسی تطلع بعد العشاء۔ اماں عائشہ پاک فرمیندی ہے، لوگو، ہک تہاݙا سورج ہے، ہک ساݙا سورج ہے۔ فرمایا، تہاݙا سورج آسمان دا سورج ہے، ساݙا سورج آمنہ دا لال سورج ہے۔ فرمایا، ساݙا سورج آسمان دے سورج کنے بہتر ہے، افضل ہے، بہتر ہے، بہتر ہے۔ پچھنے اماں کیویں؟ توجہ۔ فرمایا، آسمان دا سورج سویرے چمکدے، شام دا لہہ ویندے، غروب تھی ویندے، ایندی روشنی ݙینہہ دا ہے، رات دا نہیں۔ اماں فرمیندے، جیڑھا ساݙا سورج ہے، جیویں ݙینہہ دا روشنی ݙیندے، ایویں رات دا وی روشنی ݙیندے۔ ہائے ہائے۔ ایویں رات دا وی روشنی ݙیندے۔ حکیم الامت مفتی احمد یار خان نعیمی نے بڑا حسین جملہ لکھیا ہے۔ قبلہ ساقی صاحب توجہ کرائے، میرے نقیب محفل صاحب تساں وی توجہ کرائے۔ اے تہاݙا حق بݨدے اتھائیں سبحان اللہ الوائے، تے میرے نال تساں وی تھوڑا تھوڑا سفر کرائے۔ میکوں 3 گھنٹے تھی ڳئے، میں سٹیج تے تہاݙی زیارت کریندا رہ ڳیا۔ چند منٹ میکوں وی محبت ݙیو تاکہ میکوں وی پتہ لڳے۔ اور راجن پور دے غیور سنی جیویں عام شاعر دا جیویں کلام سݨ کے خوش تھیندن، ایویں احکم الحاکمین دا قرآن سݨ کے وی خوش تھیندن، تے نبی دا فرمان سݨ کے وی خوش تھیندن۔ آہ جملہ ݙیندا پیاں، ایمان تازہ تھیسی۔ حکیم الامت لکھے، جیڑھا آسمان دا سورج ہے، ایندی روشنی ساری کائنات اچ ویندی ہے۔ آ فرمیندے، میرا چیلنج ہے، you are my judge, only 1 minute۔ Graduate حضرات آئے ٻیٹھے ہو، اے آسمان دا سورج ہے، ساری کائنات اچ روشنی ݙیندے۔ ݙو جگہ تے روشنی نہیں ویندی، ہک تاں دل اچ نہیں ویندی، یا قبر اچ نہیں ویندی، لیکن جیڑھا ساݙا سورج ہے، او ساݙے دلاں نوں وی رنگ لیندے، تے ساݙے قبراں نوں وی رنگ لیندے۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ زندہ باد۔ نعرہ لاوݨے تے اٹھی کے زمانہ، اپݨی زیارت ہی کرا، پتہ لڳے ختم نبوت دا کیڑھا عاشق ہے۔ ماشاءاللہ۔ شاباش۔ لبیک، لبیک یا رسول اللہ۔ اے تہاݙی محبت وچ میں قرآن دی آیت پیا سݨوینداں، ہے تہاݙا ذوق۔ ساقی صاحب توجہ کرائے، بھائی محترم جناب محمد بلال سعیدی صاحب، تساں وی ساری توجہ ݙیوائے، غور نال سݨائے۔ ہک حسن یوسف ہے، ٻیا حسن مصطفیٰ ہے۔ قرآن دا 12واں سپارہ پڑھ کے ݙیکھو، مصر دے عورتیں آکھیے زلیخا اپݨے غلام تے دیوانی تھی ڳئی ہے۔ فرمایا، تساں نہیں جو ݙٹھا میݙے یوسف کوں میݙی اکھ دے نال، اگر ݙیکھ گھنو تے ایویں نہ آکھو۔ انہاں آکھیے ساکوں وی اپݨا یوسف ݙکھا، اساں ݙیکھوں تیرا یوسف پاک کتنا سوہݨا ہے۔ اللہ دے نبی آندے پئے، انہاں بیبیاں دے ہتھ اچ چھریاں تے لیموں ہاویاں سیب، چھریاں چائی ٻیٹھے ہن تے سیب چائی ٻیٹھے ہن۔ اللہ دے نبی انہاں جو تشریف گھن آئے، جے ہووے ذوق میں اللہ دا قرآن سݨاواں۔ فلما فإنه أكبرنه وقطعن أيديهن وقلن حاش لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اللہ دا قرآن فرمیندے، مصر دے عورتیں اللہ دے نبی کوں ݙٹھے، رعب سہا، دبدبہ سہا، اللہ دے نبی کوں ݙیہدیاں ڳیاں، چھریاں چلیندیاں ڳیاں، چھریاں وی چلے، لیموں وی کٹے یا سیب وی کٹے، انگلیاں وی کٹیاں، بیبیاں نوں پتہ ہی نہیں لڳا۔ آہدیاں پن، ہائے ہائے، اے انسان نہیں، حاشا للہ۔ سبحان اللہ۔ جنوں قرآن چس ݙیوے، سڄا ہتھ چا کے آکھے سبحان اللہ۔ قلن حاش للہ ما هذا بشرا إن هذا إلا ملك كريم۔ اگر اے بشر نہیں تاں نوری فرشتہ ہے۔ سݨو اے جملہ غور نال، ہک حسن یوسف ہے، ٻیا حسن مصطفیٰ ہے۔ جئیں حسن یوسف ݙٹھے، انگلیاں کٹیاں، پتہ ہی نہیں لڳا۔ جئیں حسن مصطفیٰ ݙٹھے، سارے دے سارے کٹ ڳئے، پتہ ہی نہیں لڳا۔ جئیں حسن مصطفیٰ ݙٹھے، پچھ غازی علم دین شہید کنے۔ جئیں حسن مصطفیٰ ݙٹھے، پچھ عامر چیمے کنے۔ جئیں حسن مصطفیٰ ݙٹھے، پچھ ملک غازی ممتاز حسین قادری کنے۔ جئیں حسن مصطفیٰ ݙٹھے، فیض آباد، اسلام آباد دا چوک گواہ ہے۔ میرا بابا خادم رضوی حضور دا جلوہ ݙیکھ کے آہدے، انہیں جانا، انہیں مانا، انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام۔ للہ الحمد میں دنیا سے مسلمان ڳیا۔ او جئیں حسن مصطفیٰ ݙٹھے، او تاجدار گولڑہ، او لکھدا اس صورت نوں میں ڄاݨاں۔ واہ، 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 واہ۔ اس تے اس وچ بڑا فرق ہے۔ اس بعید واسطے، دور واسطے آہدا ہے، اس قریب واسطے آہدا ہے۔ گولڑے دے تاجدار نے آکھیا، اس صورت نوں، نانا سامݨے والضحیٰ دا مکھڑا، سامݨے واللیل دیاں زلفاں، جوان رو رو کے آکھے، اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، جس شان دی شانہ شعر وی آئے، آ ڳئے مدنی جڳ اتے، آ ڳئے مدنی جڳ اتے، تھیا جڳ آباد، حضور دا میلاد، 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 حضور دا میلاد۔ آدم نوں معافی مل ڳئی، نوح دا وی ٻیڑا تر ڳیا۔ ہائے، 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 سبحان اللہ۔ Very beauty and the fulsome sweetie. Rajan پور کے غیور سنیوں، آپ کی آواز بہت سریلی ہے۔ محبوب چشتی آپ کی آواز کا دیوانہ ہو چکا ہے۔ پورے پاکستان میں آپ کی دعاؤں کی برکت سے میری تقریریں ہوتی ہیں۔ انہیں کہوں گا، مجھے چھوڑو، سیدھا چلو بیٹ سونترا راجن پور کے علاقے میں، وہاں محفل نعت ہوتی ہے، محفل میلاد ہوتی ہے، نبی کے دیوانے ہوتے ہیں، مستانے ہوتے ہیں، نبی کے عاشق ہوتے ہیں۔ رات کے 2 بجے وہ محفل میں ایسے خوش ہوتے ہیں جیسے مچھلی پانی میں خوش ہوتی ہے۔ آ ڳئے مدنی جڳ اتے، جنہیں ہتھ کہیں سردار واسطے اٹھدے او تلے رہن، جنہیں ہتھ سوہݨے غمخوار واسطے بلند تھی سڳدن، ہتھ اتھاں نہیں، ہتھ اتھاں چا کے آکھو۔ آ ڳئے مدنی جڳ اتے، تھیا جڳ آباد، حضور دا میلاد، حضور دا میلاد، حضور دا میلاد، حضور دا میلاد، حضور دا میلاد۔ آدم نوں معافی مل ڳئی، نوح دا وی ٻیڑا تر ڳیا۔ پتھر وی کلمہ پڑھدے ہن، ٻوٹا تے تھی کے مر ڳیا۔ ہرنی شکاری کوں چھڑا کیتا سئیں آزاد، حضور دا میلاد۔ حضور دا میلاد، واہ۔ کمال ہے، تساں تاں سارے میری تقریراں وی یاد کیتی ودے وے تے شعر وی یاد کیتی ودے۔ او ادھر اے ضرور چا سݨاؤ۔ سبحان اللہ۔ سرکار کی آمد سے پہلے، سرکار کی آمد سے پہلے ویرانہ ویرانہ تھا۔ کہتے ہیں جسے ہم لوگ خدا، پوشیدہ ایک خزانہ تھا۔ سرکار کی آمد سے پہلے۔ ہݨ جیڑھی طرز تے میں ڳیا ٻیٹھاں، ہݨ جگر دا زور لڳدے۔ ہݨ میں ݙیکھݨا اے چاہناں، تہاݙے بندے انصاف ہی کر سڳدن یا بے انصاف ہن؟ او انصاف عمران خان والا نا، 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 او نا، انصاف حضور دے غلام کریسن۔ جیڑھے ویلے نبی دا دین تخت تے آسی نا، چور دے ہتھ کٹیسن۔ نا، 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 ٻولے نہیں تساں یار۔ نبی دا دین تخت تے آیا، چور دے ہتھ کٹیسن، زانی سنگسار ہوسن۔ پچھے ݙیکھیں انصاف تے اسلام دا پرچم بول بالا کیویں ہوسی۔ آ ڳئے، سبحان اللہ، سرکار کی آمد سے پہلے دوزخ کو بجھایا مالک نے، جنت کو سجایا خالق نے۔ ہر چیز سجا دی، چیز سجا دی مولا نے، جس رات حضور نے آنا تھا۔ سرکار کی آمد۔ قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا ہو خیر مما یجمعون۔ ہر چیز سجادی مولا نے، جس رات حضور نے آنا، سرکار کی۔ اماں پاک فرمیندی ہے، فرمایا، وݙے ویلے the time آ، تے حضور دے دادا جان فرمیندے، ول ول فرمائے، سوہݨے دا میلاد ہوئے۔ آ فرمیندے، میں کعبے شریف دا طواف ادا کرینا ہاں۔ فرمایا، میں کیا ݙٹھے، کعبہ جھمݨ پئے ڳئے، کعبہ ہلݨ پئے ڳئے، کعبہ وجد کرݨ پئے ڳئے۔ آ فرمیندے، میں ݙر ڳیا تے ٻاہر چلا ڳیا۔ میں کہیا، میݙا اللہ، زلزلہ تے نہیں آیا، کیا قیامت تے نہیں قائم تھی ڳئی؟ توجہ کرائے، آواز قدرت ہے، اے عبدالمطلب، قیامت نہیں ہے، زلزلہ نہیں آیا، اڄ کعبے دا کعبہ ہے، کعبہ اپݨے کعبے نوں جھک کے سلام کھڑا کریندا ہے۔ لوگو، جھمݨا محبت دی علامت ہے، تے چمݨا بھی محبت دی علامت ہے۔ میں بندے چیک کرݨے یار، چومنا بھی محبت کی دلیل ہے، جھومنا بھی محبت کی دلیل ہے۔ کچھ لوگ چومنے سے روتے ہیں، کچھ لوگ جھومنے سے روتے ہیں۔ سنیو، تہاکوں مبارک ہووے، نبی دا میلاد آئے، میلاد سݨ کے جھمدے وی تساں، نبی دا ناں سݨ کے چمدے وی تساں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حیدری۔ کعبہ جھمدا کھڑے تے کعبہ وی ٻول پئے۔ جیڑھا کجھ کعبہ ٻولے سݨا ݙیواں۔ Time is very short, we want to go only 1 minute. 1 minute دا مہمان آ، تقریر ختم۔ اتوں اپݨے مہمان کوں سݨدے ہیں، بڑا عظیم شاعر ہے میݙی سرائیکی پٹی دا۔ کعبہ جھمدا کھڑے تے کعبہ حضور دی آمد تے خوش تھیا کھڑے، کیونکہ کعبے کوں وی پتہ، اڄ مینوں عزت ݙیوݨ والا سوہݨا عربی آ ڳئے، اڄ میکوں شاناں ݙیوݨ والا سوہݨا محمد آ ڳئے۔ کعبہ کیا ٻولے؟ پڑھاں چا، کعبہ کیا ٻولے؟ ایویں نہ پڑھساں، دل نال پڑھساں، سارے ہتھ چا کے ٻولو۔ الله أكبر، الله أكبر. الله أكبر، الله أكبر. مدینے دی اذان ہووے، ماہ رمضان ہووے، سنی ہووے پیٹ سانگے دا، سوہݨے دا مہمان۔ نئے بندے تکڑے نو، میں شعر پڑھساں بڑا حسین۔ مدینے دی اذان ہووے تے ماہ رمضان ہووے، سنی ہووے پیٹ سانگے دا، سوہݨے دا مہمان ہووے، روضے دی چھاں تلے ساݙی گزران ہووے، دلڑی اے میݙی۔ کوں کہسیں؟ تے ڈاکٹر اقبال ہی رو پئے۔ او آہدے، مالک کوئی عروج دے نہ زوال دے، مجھے صرف اتنا کمال دے، مجھے اپنی راہ پہ ڈال دے کہ زمانہ میری مثال دے، تیری رحمتوں کا نزول ہو، مجھے محنتوں کا صلہ ملے، مجھے مال و زر کی ہوس نہیں، مجھے بس تو رزقِ۔ اتنا حلال تے بندے ݙیکھو کیڑھا ٻولیندے، مجھے مال و زر کی ہوس نہیں، مجھے بس تو رزقِ۔ شکر ہے، شکر ہے۔ حلال کماؤ، حلال کھاؤ، حلال اچ چس ہے، حلال اچ برکت ہے۔ 1.5 لکھ تنخواہ ہے، پریشان ہے۔ 15,000 مسجد دے امام دی تنخواہ ہے، ݙاڈھا خوش ہے تے مطمئن ہے۔ او 1.5 لکھ تنخواہ ہے تے ٻال ہن ݙو۔ 15,000 تنخواہ ہے، ٻال 12۔ ٻولیندے نہیں، میں خیر ہے تہاݙی یار۔ جیندی مولوی نال بݨدی ہووے، سبحان اللہ ٻولے۔ کئی لکھ تنخواہ ہے، مخمل دے بستر لڳے پئن، نرم تے گرم۔ جوان گودے کوں، تہاݙے پاسے آہدن گودا، تے سردار، سردار صاحب بیچارے کوں نیندر نہیں آندی، نیندر نہیں آندی۔ واہ حلال تیری برکت، واہ حلال تیری چس۔ او ݙینہہ سارا محنت کریندا رہ ڳئے، ہݨ تھک جو پئے، ککر دی چھاں تلے ریت دا سراݨا بݨا تے جو ستے، ایویں پیا خراٹے گھندا ہا، ایویں جنت تے ستا ہے۔ ٻولو، ٻولو ذرا سبحان اللہ۔ اللہ دی عزت دی قسم ہے، میں کئی بندے ݙٹھے۔ اچھا بھئی تہاکوں میں بس تقریر ڈھیر تھیندی ویندی ہے، فریدی صاحب وی پڑھݨے والا آکھسن زیادہ۔ اچھا بھئی میکوں سچی ݙسو، میں وی بندے ݙٹھی وداں، تساں وی تجربہ کر گھنائے۔ کئی لکھ تنخواہ ہے، ارباں کھرباں پتی ہن، 18 قسم دا کھاݨا پکا پئے، سردار صاحب کھاؤ، شودا مٹھا نہیں کھا سڳدا۔ شوگر دا خطرہ ہے، شودا، ٻولو تے سہی۔ چلو ایں نہ کہیں چا کا گودا، چارہ نہیں کھا سڳدا، کیونکہ